گران مذہبیں و گران قدریں چاروکاں، السلام علیکم۔ مراگش سینٹرل پوائنٹ ہمراہی ءَ اظہر خان بلوچ شمئے ہزمت ءَ ساڑی ایں۔ بلوچ دود و ربیدگ ءِ بابت ءَ گوستگیں مراگش ءِ تہا گپ و تران بوتگ ات کہ آ مراگش ءَ ما زالبولانی کرد ءِ حوالہ چہ گپ و تران کرتگ ات و مرچی ہم ہمے دود و ربیدگی مراگش ءَ دیما بریں، بلے مرچی ما گپ و تران کنیں کہ بلوچ دود و ربیدگ، گیدی شاعری و ادب۔ ایشی چہ پیش کہ ما وتی گپاں بندات بکناں، ادا بلو مہناز ءِ یک شعرے من شمئے دیما واناں۔ بلو مہناز گوشی، من ہما انجیراں پتن تاکیں، برز ہما کوہانی شماں رستاں۔ سر منی ہچ گواتا نہ چنڈینتگ، بنڈ منی ہچ ہوراں نہ میسینتگ۔ گڑا چاروکاں، وہدے ما بلوچ دود و ربیدگ و بلوچ دود و ربیدگ ءِ مختلفیں پہلو ءَ بچار انت، تو مارا گندگا کئیت یک باز وسیعیں پڑے و ایشی ءِ مختلفیں پہلو استاں۔ زبان، ادب، شاعری، اے ہما بہر انت کہ دود و ربیدگ ءِ دیمرئی ءِ تہا یک کردے ادا کناں۔ اگاں ما بلوچ دود و ربیدگی ءِ گیدی شاعری ءَ بچار انت، تو مارا اے ہم گندگا کئیت کہ گیدی شاعری نہ ایوکا بلوچ ءِ دود و ربیدگ ءِ واستہ، بلکیں درائیں قومانی دود و ربیدگ ءِ بابت ءَ یک باز اہمیں و ارزشے داریت۔ پدا ما اگاں بلوچی ثقافتی ورثہ ءَ را گیدی شاعری ءِ تہا بچار انت، تو مارا گندگا کئیت کہ ہما تاریخی واقعات کہ بوتگ انت، آ ہم مارا گیدی شاعر و ادب ءِ تہا گندگا کئیت۔ پدا ما گندیں کہ ہما درائیں بلوچ ءِ تاریخ کہ استیں، آ ہمے گیدی شاعری ءِ توسط ءَ مئے دیما کئیت۔ پدا ما بچار انت کہ ہمے گیدی شاعری ءِ پدا ادب کہ ایشی ءِ ثقافتی ورثہ ءَ اگاں ما مزید چمشانک بدئیں تو ایشی ءِ تہا بلوچ ءِ مزاج، بلوچ ءِ جنگ، بلوچ ءِ رومانس، بلوچ ءِ ویلیو سسٹم و بلوچ ءِ زند ءِ مختلفیں طریقہ کار کہ بوتگاں کہ بلوچ زند ءَ کجام وڑا گوازینتگ، آ درا مارا ہمے گیدی شاعری و ادب ءَ چہ گندگا کئیت۔ نوں مرچیگیں حالات، مرچیگیں دور کہ مرچی گیدی شاعری و ادب ءِ حوالہ چہ چکا کار بوگ ءَ انت، مرچی ما کوشش کنیں کہ ہمے بابت ءَ گپ و تران بکنیں و ہما ادیب یا ہما شاعر یا زانتکار کہ آ بلوچ ءِ دود و ربیدگ ءِ بابت ءَ یا بلوچ ءِ شاعری و ادب ءِ بابت ءَ کار کنگ ءَ انت، آہانی گپ و تراناں شمئے دیما بیار انت۔ پدا ما چاریں کہ گیدی شاعری ءِ حوالہ ءَ چہ بلوچی و براہوئی ءِ سرا زبانانی بابت ءَ گوکہ باز کار بوتا۔ انچو پیشا گوشت کہ ہما دانشور بوتگاں، زانتکار بوتگاں، ادیب بوتگاں، آیاں وسے نہ وسے ءَ وتی کار دیما آرتگاں، بلے مرچی ہم کار ءِ سک ضرورت ایں تاکہ یک سائنٹیفک شکلے ءَ اے گیدی شاعری و ادب دیما بیت۔ گلیں چاروکاں، بلوچ تاریخ، بلوچ ثقافت یا بلوچ ءِ زندمان یقیناً ایشی ءَ باز مزنیں ارزشے است۔ انوں ما کوشش کنگ ءَ ایں کہ اے مراگش ءِ تہا اے درائیں پہلوانی سرا گپ و تران کنگ ءِ کوشش بکنیں، خاص کر ہمے ادب کہ استیں، گیدی شاعری کہ استیں، ایشی بابت ءَ دریں دانکاں شمئے دیما بیار انت۔ پدا ما مرچیگیں حالتانی تہا کہ یک دود و ربیدگی روچے کہ جار جنگ بوتا، آ روچ بھی یقیناً بلوچ ءِ اے دود و ربیدگ ءَ دیما کارگ ءِ واستہ یک کردے ادا کنت۔ پرچا کہ مرچیگیں دور میڈیا ءِ دور انت، تاں وہدے یک چیزے میڈیا ءِ دیما نہ ایت، آئی ءِ سرا شریں وڑے ءَ کار بوت نہ کنت۔ نوں ما لوٹگ ءَ انت کہ ہمے دود و ربیدگی روچ ءِ تہا کہ آ برجم کنگ بوگ ءَ انت، 2 تاریخ ءَ، ایشی ءِ سرا بازیں چمشانک دیگ بہ بیت۔ بلوچ ءِ ہما تاریخ، بلوچ ءِ ثقافتی ورثہ، بلوچ ءِ شاعری، بلوچ ءِ ادب، و بلوچ ءِ ہما ازمکار کہ آیانی یک مزنیں کردے است، آ درا دیما کارگ بہ باں۔ نوں یقیناً اے درگت ءَ بازیں کار بوگ ءَ انت، بازیں کار ہم بی، بلے یقیناً مرچی اگاں ما بلوچ ءِ وتی جند ءِ سیاسی حوالہ ءَ چہ معاملات ءَ بچار انت تو اودا بھی مارا بازیں مشکلات، بازیں معاملات گندگا پیداک آں۔ پدا ما چاریں کہ یک مزنیں دانشورے گوشیت کہ اگاں یک قومے ءَ را زیردست کنگی ایں، یک قومے ءَ را ہلاس کنگی ایں، گڑا آئی ءِ دود و ربیدگ ءِ سرا وار بکن، آئی ءِ کلچر ءِ سرا وار بکن، آئی ءِ زبان ءَ ہلاس بکن۔ بلے مرچی ما گندیں کہ بلوچ اے حالتانی تہا بھی ستا کرزیت کہ مرچیگیں اے مشکلیں حالتانی تہا بھی بلوچ ءَ وتی زبان رکینتگ، بلوچ وتی لٹریچر ءِ سرا کار ہم کنگ ءَ، بلوچ وتی دود و ربیدگ ءَ دیما ہم کارگ ءَ انت۔ پدا ما چارنت کہ شہرانی تہا کہ اودا مختلفیں زبان، مختلفیں قوم، مختلفیں دود و ربیدگ موجود انت، اودا بھی بلوچ ءَ وڑے نہ وڑے ءَ کوشش کتگ کہ وتی دود و ربیدگ ءَ یا وتی زبان ءَ برکینیت۔ یقیناً اے درگت ءَ ہما درائیں دانشور، زانتکار، ادیب کہ استاں، آیانی کرد ہم ستا کرزیت کہ بازیں مشکلات، بازیں جنجال و بازیں معاملاتاں چہ ابید آیاں وڑے نہ وڑے ءَ وتی کرد دیما آرتگ و بلوچ ءِ دود و ربیدگ، بلوچ ءِ زبان و بلوچ ءِ لٹریچر کہ استیں، آئی ءِ واستہ یک کارے دیما آرتگ۔ نوں ضرورت اے گپ ءِ گیں کہ مرچیگیں حالات، انچو من وتی گوستگیں پروگرام ءِ تہا گوشت، مرچیگیں حالاتانی ضروریات بدل بوتگاں، مرچیگیں حالاتانی ضروریات گیش بوتگاں۔ نوں اے گیشیں ضروریاتانی ردا مرچی باید ایں ہما درائیں دانشور، ادیب کہ کار کنگ ءَ آں، آ بلوچ ءِ مرچیگیں حالاتانی تہا لٹریچر کہ استیں، آئی ءَ بچارنت، بلوچ ءِ ہما گیدی شاعری کہ استیں، آئی ءَ را دیما کارگ ءِ کوشش بکناں، آئی ءَ را زندگ کنگ ءِ کوشش بکناں، تاکہ بلوچ ءِ ثقافتی ورثہ گیش ءَ چہ گیش مضبوط تر بہ بیت۔ وہدے ما بلوچ ءِ تاریخ ءَ بچارنت تو یقیناً بلوچ ءِ تاریخ ءِ تہا مارا بازیں مثال گندگا کئیت کہ بلوچ ءِ بہادری، بلوچ ءِ شجاعت، بلوچ ءِ مہمان نوازی۔ نوں پدا وقت و حالاتانی مطابق بلوچ ءَ کہ مرچی بھی انچو پیشا گوشت کہ مختلف جنجال، مختلف مسئلہ، مختلف جیڑھانی باوجود بلوچ ءَ وترا رکینتگ۔ گڑا چاروکاں گیشیں گپ جنیں، ادا مئے گونا ہمراہداری کنگ ءَ زانتکار یوسف عزیز گچکی، آئی ما گپ و تران کنیں کہ آ بابت ءَ چے گوشی۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، منی واجہ شما جوڑ وش؟ واجہ شما جوڑ بوتگے؟ مہربانی صاحب، الحمدللہ۔ واجہ مرچی ما گپ و تران کنگ ءَ بلوچ دود و ربیدگ ءِ تہا بلوچ چہ ہما گیدی شاعری و ادب کہ استیں، آئی بابت ءَ گپ و تران کنگ ءَ۔ شما مارا بگوشے کہ بلوچ ءِ دود و ربیدگ ءِ بالیدگی ءَ پہ بلوچی گیدی شاعری اور ادب ءَ چے وڑیں کردے ادا کرتگ؟ بلے صاحب، انچو کہ شمئے سرحال انت، مئے کرا مئے شاعری ءِ دو بہر، یکے و مئے عہدی شاعری انت، کلاسیکل شاعری گوشگ بیت، دومی انچو کہ شما گوشت گیدی شاعری انت۔ جی۔ گیدی شاعری انچو کہ شما سرپد ات و سہی ات کہ دنیا ءَ ہر راج و قومے ءَ کہ وتی یک دود و ربیدگے و کلچرے کہ بی، آئی یک بہرے کسے آئی کہ گیدی شاعری ءَ بی۔ ہمے پیما بلوچ راج ءَ، بلوچ قوم ءَ ہم وتی دود و ربیدگی چاگرد ءِ تہا وتی گیدی شاعری ءِ یک مزنیں بہرے و حصہ ئے است انت۔ و انچو کہ شما سرپد ات و زانت کہ بلوچ راج ءِ چارحد و سیمسر باز پراہ و شاہگان انت، ہمے سوب ءَ آئی اے گیدی شاعری ءِ رنگ ہم گوں یک کسانیں کمیں مٹ و بدل یا فرقے ءَ تقریباً تقریباً ہر دمگ و ہر ڈیہہ ءَ کہ است نا، یک پیم و یک ڈول ءَ گوں سبکیں فرقے ءَ مارا گندگ ءَ کیت۔ اے شاعری ہما بہریں زندمان ءِ کہ ایشی اڈ دئیوک یا ایشی شر کنوک، ایشی جوڑ کنوک ایوکا یک مردمے یا یک ٹولی و یک گروپے نہ بیت، بلکہ راج ءِ درسیں مہلوک ءِ ایشی تہا بہر و حصہ و ونڈ بیت انت۔ و گیشتریں بہرے و ایشی حصہ کہ استیں مئے راج ءِ جنی آدم و زالبولانی بیت کہ زالبول و جنی آدم وتی روچ روزنی کارانی ہما تیانی سبک و آسان کنگ ءِ ہاترا یا یا ہما وہد ءِ تیلانک دئیگ ءَ پہ اے رنگیں مشکولیاں وتا دزگٹ کننت و چوشیں شاعری اڈ دئینت، چوکہ مطلب دوچی ءِ وہد ءَ، دان درشگ ءِ وہد ءَ یا زند ءِ ایدگہ کارانی تہا کہ دست مان کننت ہم مشکولی ءَ لوٹنت و اودا پدا مئے اے گیدی شاعری ءِ وتی لہتیں بہر انت، چوکہ سپت ایں، نازینک ایں، ہالو ایں، لاڑوگ ایں، سوت ایں، زہیروک ایں، لیکو ایں، دستانک یا دستانہ ایں و موتک ایں۔ ایشی دگہ ہما بہر و حصہ انت کہ اے ہمے سانچ ءَ، پرچہ کہ سپت ہما چیزے کہ چک ءِ پیدا بوگ ءِ وہد ءَ گوں گپ توکا کہ جنین آدم نندنت، شپ گوازیننت، آ وہد ءَ ایشاں پر بندنت و گوشنت۔ نازینک ہمائیں کہ چک کہ کمے کیت و مزن بیت، نوں مات آئی سادینگ ءَ، واپینگ ءَ، وت آئی گلا و ستا ءَ کسیں آرا نازینیت و پر بندیت۔ جنکی نازینک دگہ ڈول و بنداں گوں بنت و بچکی دگہ رنگ و ڈول۔ پدا آروس ءِ وہدے مد موسم کہ کیت، ادا لاڑوگ انت، سوت انت، ہالو انت، یا واجہ گچکی صاحب، واجہ گچکی صاحب، جی۔ گپے دپاں یک جستے بھی انچو تو نامہ گرگئے کہ مختلفیں ہما گیدی سوتانی حوالہ چے یا کہ ہما سپت، نازینک، ہالو کہ بوتا، لیکو بوتا، بلے مرچی ما چاریں کہ اے چیزانی کمی گندگا کئیت، مرچی اے چیز ناپید بوتگاں بلوچ سوسائٹی توکا۔ اے بابت شما چے گوشے؟ جی۔ اے بابت شما بنیادی وجہ ایشی کہ انچو کہ شما سرپد تو زانت کہ یک راجے دود و ربیدگ یا کلچر گوں وہد و زمانہ ءِ گوزگ ءَ و مٹ بدل بوگ ءَ آئی تہا ہم مٹ بدلی کیت انت۔ نوں ہمے پیما مئے گیدی شاعری ءِ تہا ہم اے وڑیں مٹ بدل اتکا۔ انچو کہ عہدی زمباریگ ءِ سوتاں مثلاً سالونک ءِ پر بندگ ءِ وہد ءَ کہ است ترا سالونک کمیت ءِ سرا سوار گندگ ءَ، کمیت ءِ واہگ ءَ، کمیت ءِ رکیب ءِ، ہما زہم ءِ، اسپر ءِ، سلاہ ءِ، بلے مرچی آ چیز کہ است نیست۔ نوں آئی جاگہ ءَ سالونک ءَ را کہ است پرپٹ ءَ سوار ءِ، پرپٹ ءِ چہ انڈل و زین ءَ داشتگ ءَ یا پادے مان بلکان ءَ، اے وڑیں سوت و نازینک دیما اتکگ ءَ۔ اے چیز کہ است اے گوں وہد و زمانہ ءَ مٹ بدل باں۔ جی واجہ، مرچی اگاں ما چیزے نہیں۔ جی واجہ، مرچی اگاں دگہ اگاں ما جست بکناں، مرچی اگاں بلوچ لٹریچر ءِ کار ءَ بچاریں تو شما چے، شما مرچی بلوچ لٹریچر ءِ سرا کہ کار بگا، اے سرا شما مطمئن کہ اطمینان بخش کار بوگا؟ نہ، گپ مطمئنی نہ، ما گپ اش کہ اے چیز ہما کہ تئی عہدی فوکلور بیتا یا ہما گیدی شاعری بیتا، اے باید کہ چما گار مہ بی۔ مرچی دور ءَ اگر آ چیز بوگ ءَ نہ، باید ما ہمیشہ بچینن، نزاراں یک جاگہ بکنن، تاکہ پہ وتی آؤکیں ورناہان، آؤکیں نسل ءَ ایشاں جم کنن و اڈ دئے کہ بھئی، چہ مرچی ءَ 100 سال ساری ءَ یا 200 سالی ءَ یا 50 سال ساری ءَ شمئے عہدی شاعری، گیدی شاعری چے بوتا؟ آئی تہا چونیں رنگ و دروشمے بوتا؟ نو من ترا کدا لہتیں کسانیں مثال تو کہ مثلاً سپت ایں، آ چونکہ تو گو مرچی نہ آ کپوکیں، نہ کپوکیں سر نندوکیں جنین آدم است، نہ ہما نیاد و مجلس است، پرچہ کہ دنیا دیما شتا۔ بلے آ وہدا کہ بوتن، مطلب، سپت یک مثالے دیاں۔ گوشی، پیراندری پیر قائمیں، ما پہ مرادے اتکگاں، ما پہ مرادے اتکگاں، بچا و شاگیں گوانزگا۔ بلے مرچی نہ شاگیں، نہ گوانزگیں، نہ آ پیرانی سر ءَ روگیں، نہ آ ہما چاگردی زند پش کپتہ۔ واجہ متی باز منتوار ایں تو مئے گونا ہمراہداری کو۔ گڑا چاروکاں ات یوسف عزیز گچکی مئے گونا ہمراہداری کنگ ءَ ات۔